السلام علیکم ناظرین، میں آپ کا میزبان چوہدری صبر شیراز۔ اس ٹائم جناب دی ویڈیو دسی رہیا چکسواری، ضلع میرپور، آزاد کشمیر، بگوڑ روڈ، ڈیری پھلی۔ ناظرین، تساں کی پتہ ہے کہ گزشتہ کچھ سال پہلے یا کچھ مہینے پہلے میں ویڈیو لائی سی 4608 نی، خالصہ سرکار نمبر ہے، ایک خالصہ سرکار ہے۔ ویسے بھی ناظرین، جنگلات کی طرفوں دفعہ لگا ہے کہ جنگل کوئی نہیں کپی سکنا۔ اگے جے کہ ناظرین تکسو لکڑیاں بھی پیاں ساں، او بھی تکیو۔ پلس ناظرین، ایک کمرہ بنتا ہوسی، او بھی تکیو۔ ناظرین، جس لے بن بروٹیاں رولا بنتا ہے، کس خالصہ سرکار سی، کوئی شملات سی یا جو کچھ سی، اتھے لوکاں کچھ عرصہ پہلے مکان بنائے ساں، او محکمہ مال، او جنہاں بندیاں کیس کیتا، اس کی ساڑی جگہ کلیئر کرانے میں یہ معاملہ ناظرین اتھا بھی بنسی۔ اے تکی سکنے ناظرین تساں، محکمہ جنگلات نی پابندی نی ہونے کے باوجود بھی اتھوں جڑے بوٹے کٹنگ کری رہے ہیں۔ تے اگے نال خالہ نی جے گل بات باساں، او بھی خالصہ سرکار ہوئی رہنے ہیں، تقریباً 35 سال تو انہاں کول قبضہ ہے، لیکن مزید اتھے ناظرین ہور جڑے قبضے ہوئے رہے، او بھی تکو۔ گزشتہ کچھ ماہ پہلے بھی ناظرین اتھے ایک کمرہ بنی رہیا سی 4608 پر، او خالصہ سرکار نا سی، جس بندے اتھے بیچی سی یا گھندی سی یا بنائی رہیا سی، اس نا میکی کوئی پتہ کیا ہویا سی، کیا نہیں ہویا، انتظامیہ گئی سی موقع پر۔ تے ناظرین، دوبارہ تکو سننے وچ آیا کہ جنہاں جگہ گھندی ہے اتھے اے کٹنگ کرائی رہے ہاں، بجھنے وچ آیا اتھے مشین ماری کے جگہ پدھری کرساں۔ میں اس انتظامیہ کی اتنی گزارش کرنا، خدارا کوئی خدا نا خوف کرو۔ اج اتوار نا دن ہے، اے لگے ہاں۔ گزشتہ دو ترے دن تو میں سنیا سی کہ اتھے ایک کٹائی ہوئی رہی ہے، لیکن ماڑے کول ٹائم نہ ہونے نے باوجود میں ناظرین جائی نہ سکیا۔ اے تکو ناظرین، جزاک اللہ۔ تے باقی میں اسسٹنٹ کمشنر تحصیل اسلام گڑھ سید یاسر آفتاب صاحب کی گزارش کرنا کہ اس معاملے نی پوری انکوائری کرنا۔ تے باقی اگے تساں ویڈیو تکیو جڑے بکروال فیملی نی خاتون نال بولی رہی ہے۔ جی، تساں کون مارنا خالہ؟ ایہہ جڑے لکڑیاں چائی تے پھرنے نا۔ کیا آخنے آ؟ اے جنگل سارا کپیا، اے تک ہندو پرے، او بن کسا گیا۔ اے سارا کپیا۔ خالہ، اے ڈھینگڑ کس دتے تھے؟ اے جڑی جگہ گھندی آ، اس دتے وے۔ اے کس گھندی ہے جگہ بھائی؟ اے نیو سٹی نا بندہ مہاجر ہے۔ اچھا۔ کتنی جگہ گھندی ہے اس خالہ؟ اے ساری گھندی ہے نا۔ اے ساری جتنی ہے تھلے؟ نہ، او بن نہیں، او بن سڑک ہے نا۔ جی۔ سڑک بن کوئی نہیں۔ اے جڑا ایریا کپیا ہے، سارا گھندے۔ اچھا، اچھا۔ اے ناظرین تساں کی اے سارا کپیا، او بن کسے گیا۔ اساں کی بہت تنگ کرنے۔ کون خالہ تنگ کرنا تساں کی؟ اے جیڑے نی جگہ چ رہنے، اے بہت تنگ کرنے۔ کتنے ٹائم سے رہی رہے ہو تساں؟ کوئی نہیں، 35، 36 سال۔ اچھا، اچھا۔ اچھا۔ بندہ کل آئی سی، اج نہیں آیا۔ اے خالہ جنہاں بندیاں اے جگہ گھندی ہے، اے انہاں کتنی گھندی ہے پتہ ہے؟ پتہ نہیں، ہن 50 کنال، پتہ نہیں 100 ہے، کوئی پتہ نہیں۔ 100 ہوسی۔ 100 کنال؟ ہاں۔ 100، 100۔ تے انہاں تساں کوئی نہیں آخیا؟ کیڑیاں؟ جنہاں جگہ گھندی ہے۔ انہاں اساں وی کچھ وی نہیں آخیا، او اساں آخیا سی بوٹے نہ کپاؤ، آخنے نے میں جگہ گھندی وی ہے، میں آخیا سنجا تساں اتھوں بوٹے نہ کپاؤ، جنگل ہے۔ جی ہاں۔ اساں جگہ گھندی ہے، سب صاف کرے، سب مکان بناساں۔ تے کدوں نے خالہ اتھے کچھ کپنے بوٹے؟ اے ون دیہاڑے ہوئی گئے، دیہاڑے 10، 15 ہوئی گئے نا۔ اچھا۔ اساں تھکی تھکی رجی گئے، ہن نہیں بجھنے، ہن کیا کراں اساں؟ چلو، اللہ خیر کرسی انشاءاللہ۔ مہربانی خالہ۔ سارا جنگل ہی نہ کپے، بربادی پٹی ہے۔ اے جتھے بوٹے کپے، انہاں نی جگہ ہے۔ جی ہاں۔ ناظرین تکی سکنے کتنی نئی جگہ، سارے بوٹے۔ کیڑے خالہ؟ تے خالہ پتہ نہ 100 کنال تو زیادہ ہے۔ چلو ٹھیک ہے۔ خالہ کتنے بیچنے سو؟ جی؟ سویلے کتنے بجے اچھنے تقریباً؟ 7 بجے آئی جانا اتھے۔ تے مزدور لائے ہونے آ؟ ہاں، مزدور۔ کتنے بندے؟ جانا نا، اج کوئی نہیں نہ آیا۔ کتنے بندے انہاں نال؟ بندہ وہ اک مزدور اچھنا جی، آپو اچھنا مالک۔ اچھا۔ یہ سنڈے ٹونے ہیں نا، یہ سنڈے آنا کار کھڑساں۔ اچھا۔ چلو ٹھیک۔ باقی نے جنگل۔ جی خالہ، تساں کوئی کپنے اتھوں سنڈے؟ اساں سکے چننے، اساں کپنے، نیلا بوٹا اساں اک وی نہ کپنے۔ کی نہ کپنے سو خالہ؟ اساں کوئی نہ کپنے، اساں بوٹیاں تو ترس اچھنا، اساں رکھے نے، اساں انہاں برباد کیتے۔ اوہو، تساں ترس خالہ ٹھیک اچھنا، میکی وی ترس اچھنا، تی آئے اتھے۔ اچھا، اے خالہ کس کپائے بوٹے جڑے؟ مالک کپے وے۔ کیا ناں پتہ ہویا انہاں نا؟ نہ، انہاں کیا پتہ، زخمی زخمی کرنے نے، کیا پتہ کیا ناں ہے۔ اچھا۔ اسلم۔ اچھا، اچھا۔ اے انہاں نے مالکاں نے اپنے ٹکے تھے؟ اپنے مالکاں نے۔ اچھا، اچھا۔ اس نے نال دفعہ بھی ہے 144۔ اے تساں بھین بھرا ہوئی تے اساں نی اے بربادی نکلنی ہے۔ چلو جی، سارے برابر آں، بھیناں وی برابر آں، بھرا وی برابر آں۔ دشمنی ہے کوئی خالہ کسے نال، سدھی گل ہے۔ اگوں پچھے وی خالہ میں فلم نام دے ذرا۔ اے خالہ، جتھے تساں ڈیرے بنائے، اے وی خالصہ سرکار ساری؟ جی۔ سو کتنے سال تو رہی رہے اتھے؟ 35، 36 سال ہوئی گئے۔ اچھا، 35، 36 سال۔ ٹھیک ہے۔